گیل قصه. سلام دکان جان، اتفاقی با من قصه قشنگ شما را تعریف بکنم. اسم همین قصه است میشکاسلمانی دکان. ایتا جنگلی که نزدیک ایتا روستا بود، ایتا خرس زندگی کردی که خیلی تنبل بود. خرسه که اسم بود میشکا. میشکا اصلا دوست نشتی کار بکنه، فقط خاصی تنبلی بکنه و خیلی هم شکمو بود. ان همه شوی آقا خرسی دکان که اصل فروشی بود، اصل فگفتی مجانی. آقا خرسی این دفعه عصبانی باسه و یعنی چی؟ خرسی ان چی کاری است تو هی تنبلی کنی؟ باشه کار بکن، پول به دست